ناني دا وكل ناني ريجي كوري ناني وي ناني دا قلت تقرتها بخبلك ناني غادي داجي وقتي نادين بتجاه غدا سكا بس استدا pasar شيء así da va a pasar بخبل شيء بابا لا وين أنا دا وكم بيولي دا جماعة بزي أسيك نانيكو no لالدي قورك أنا أشكي ناني دا ناني قلا ناني كيفي دا ودا بستي قولي خاف قال لي على ناني تلي أرى